السلام علیکم۔ سنگت آک خوش ارے، پین خیر ءِ۔ اسہ مست ئنا نیاڑی سے نا قصہ بریک، یعنی دانا ارے دادے بھاز تکلیف تسس تن، تسکہ تہ بھی ہم ہرانگی کہ ہناکہ، یعنی بنگکہ کہ بریک تو دا نیاڑی نا ساہ یلہ کریکہ تہ، انتئے بھاز ظالم اس اسکہ۔ تو ہندن ہندن قدرت دا نا ارے نا دیک پورو مسر، فوت کرے۔ دادے آخر ہیسہ ثواب تسر، تیار کریر تہ کھٹافنگا، نیاڑی ءِ بھی پاریر، پائے بری آ تہ حق آ تینا بھی معاف کرک۔ تو دا نیاڑی ءِ تو سجارک بس، پائے کنا کہ ارے ہرا نیکیک تہ استاکہ بریرہ تو است کہ پائے ڈوہ پنڈوٹی تہ تیو، لیکن داسہ کائے جاگہ تہ جہنم مرو، لیکن خدا واسطے کہ ارے جوان جاگہ کہ ارے تہ کنے ہنداڑا باور اف، ہندا واپس ہڑسینگو برو کنے کہ ہندا حالت۔ آخر it the ہرفیر دریر ہنار ایڑے دفن کریر، خل تخار جوان جاگہ کریر، مشاغار ہنگان راہی مسر بسر۔ تو نیاڑی بھی ہرسا کیک، خوف خطرہ کہ نوا ہندا زندہ مرے۔ قدرت دا بھی سر مس تو اسہ چرک اس واچوریڑی مریک، دا چرک اس دہن ہندا لوڑ اس ہمینگان پد اٹ تاک خننگا تو دا فریاد کرے، دہن کرے پائے ای پائے نمے کہ ہنداڑا مشاعرے ہمودے دا بے عمر زندہ مسنے بننگ ٹی ءِ۔ تو خوف خطرہ دونو ظالم بھی بھاز مسنے، او دا نیاڑی ءِ غریب ءِ لٹاک تو ہوشاسسو تو خوف آن ہمو باچوڑی ہم بھی دا کرے کہ بریک زندہ ءِ۔ چنکا چنکا قصہ تے نمے شغل نا خاطر آ بنپنہ کہ نم خوش بھی مبو۔ دا مست ئنا قصہ ءُ گڑا۔